وچ سک غیرت دا، اکھیں وچ وقت دے منظر ہن۔ جو اچ مستور دے برقعے، جو اچ مستور دے برقعے، او کربل وچ لٹائی ودا ہے۔ مسافر کوئی مدینے دا، بڑے بازار وچ اندھا کمر اپݨی جھکائی ودا ہے۔ مسافر کوئی مدینے دا، بڑے بازار وچ اندھا کمر اپݨی جھکائی ودا ہے۔ مسافر کوئی مدینے دا، جتنا عرصہ کن زخمی در اتنی مدت ہنڈائے میں نے۔ جتنا عرصہ کن زخمی در اتنی مدت ہنڈائے میں نے۔ جتنا عرصہ کن زخمی در اتنی مدت ہنڈائے میں نے۔ جتنا عرصہ کن زخمی در اتنی مدت ہنڈائے میں نے۔ جتنا عرصہ کن زخمی در اتنی مدت ہنڈائے میں نے۔ جتنا عرصہ کن زخمی در اتنی مدت ہنڈائے میں نے۔ جتنا عرصہ کن زخمی در اتنی مدت ہنڈائے میں نے۔ جتنا عرصہ کن زخمی در اتنی مدت ہنڈائے میں نے۔ جتنا عرصہ کن زخمی در اتنی مدت ہنڈائے میں نے۔ جتنا عرصہ کن زخمی در اتنی۔